asbuuc kahor aan ka soo saarnay bayaan xuseeya xaaladda Puntland siyaasiin badan oo reer Puntland iyo heer federaal iyo heer Puntland ba aan isugu nimid. Waxaad ogsoon tahay in ay hadda jirto in la galay jawigii doorashada Puntland. Waxaad ogsoon tahay in dowladdu ay isku dhex waddo doorashooyin deegaan, isla markaasna ay ilaa iyo hadeertaan ayaan caddayn qaabka doorasho la aadi doono. Horta sida amni darro ma ahan xaalad xabada socoto keliya. Amni darro waa marka ay siyaasaddu mugdi gasho iyo walaac. Amni darro waa marka ay la aqoon tallaabada xaaladda lagu jiro xaaladda loo gudbo. Amni darro waa marka ay abuuranto su'aalo fara badan dadweynaha iyo siyaasiintuba. Arrimahaas badan waxay u baahan yihiin in si miyir leh oo danqasho leh oo deegaanka iyo dalka loogu danqanayo ay mucaaradku iyo dowladduba ay u wajahaan. Puntland xaalad adag bay maraysaa, waa run, laakiin ma ahan mana u dhowaa in loo fakaro ama loo baqo inay burburayso. Puntland inta waa ka weyn tahay, duruufo ka adag bay soo martay, maantay ugu awood badan tahay, ugu maaragtay xasiloonadeeda. Waxa xasilooni darada abuuratay keliya waxay u baahan tahay madaxweyne dani oo su'aalaha taagan ka jawaaba. Bal isweydii ma laga jawaabay sababta dastuurka loo furayo? Sababta dastuurka loo furay wax kale maahane, xisbiyadii baa u muuqday saddex xisbi oo isku jaha isku qoysa. Xaalad kasoo jirta inaa qori la isku adeegsan, qorigu waa inuu noqdaa shay ka mamnuuc ah ololaha siyaasadda. Waxaan kaloo kula talinaa madaxweynuhu inuu banaanka usoo baxo dadka u jawaabo. Bismillaahi raxmaani raxiim. Kulanti wanaagsan daawadayaal, waa barnaamijkeenii Faykin iyo Fagaaraha oo maanta uu marti noogu yahay Professor Shonkar Geyre oo ah agaasimihii hore wasaaradda gaashaandhigga dowladda federaalka ee Soomaaliya. Professor, kusoo dhawow. Aad baa umahadsantay Faykin. Waa tahay mudane, waxaa tahay agaasimihii hore wasaaradda gaashaandhigga, iminkana waxaa dowladda federaalka ka haysaa kolay mas-uuliyad, bal ka waran magaalada Muqdisho xaaladeeda imaadkaaga Puntland. Bismillaahi raxmaani raxiim. Imaadkaaga garow, waxaan hadda joogaa waa 10 maalmood. Halkaa waxaan kaga qayb galay shir madasha siyaasiinta Puntland oo asbuuc ka hor aan ka soo saarnay bayaan xuseeya xaaladda Puntland siyaasiin badan oo reer Puntland iyo heer federaal iyo heer Puntland ba aan isugu nimid. Waxaan filayay bayaankaygu waa la wada arkay, wuxuuna ku saabsanaa wacyigelin iyo ka turjumid duruufaha jira ee weliba ku hareeraysan Puntland iyo doorashooyinka soo socda. Maxay yihiin duruufahaasi? Waxaad ogsoon tahay in ay hadda jirto in la galay jawigii doorashada Puntland. Waxaad ogsoon tahay in dowladdu ay isku dhex waddo doorashooyin deegaan, isla markaasna ay ilaa iyo hadeertaan ayaan caddayn qaabka doorasho la aadi doono. Waxaad ogsoon tahay duruufo badan oo xisbiyadii oo dhan ka socda oo dhanna ay qeylo dhaani ka jirto, ay konseen badan ka jirto. Horta sida amni darro ma ahan xaalad xabada socoto keliya. Amni darro waa marka ay siyaasaddu mugdi gasho iyo walaac. Amni darro waa marka ay la aqoon tallaabada xaaladda lagu jiro xaaladda loo gudbo. Amni darro waa marka ay abuuranto su'aalo fara badan dadweynaha iyo siyaasiintuba oo ayan madaxda markaa joogtahay ayan jawaab ka bixin. Ma jiraan xoogaa maalinta dowiide aragti kala duwanaanshihii reer Puntland garow ka dhacday xalaado sameyseen? Taasi bayaankaygu wuxuu ahaa dhacdadii ciidamaysanayd oo maalintii habeenkii dhowey dhacday, way ka horreysay. Waxyaalaha ka digelina ka mid ahayd oo waxay muujinaysaa inay waxyaalihii marka aan ka hadlaynay inay hordhac u tahay ama ay duruufaha amni darrada ay imaan karay ay tahay.
ولنا حالها سيمد أمر هالكودي وأكسون هاي إن دورسدي سلطيق دي إلا حالته أي كتيرين هذا الحين بدن يو كونسين فر بدن أربعة صبدن حبائين إن سمير له أو دنقشله ودعان كده الخلاقو تقريه أي معارضك إيو دولة دبا أي ووجهان دل كان على جسارة حسولون دردن يا مردنا. شو شكر جي مدحونا شو مدفع الصغاريو هيا هرك المدو يلو هو باختي دي فضلان بح عرفتدا يا عرفتدن عددن حاحري وضعها. ما يحرر ماله إلى ما يحرر مدحونو هذا الكيو برج ما لو مسات كتير دي ده أنا دم بنت لان لوجمات قادن نوق وراكسن صرت دجان كان وما برن إن أي درايمان يبربر يخ قراراسي هسه هات مركا أدر إسكو ارتد هذا الكي مدحوينه يلعضة عنا وحسي أبو رمي والول كله وأرمو مدحوينه وح بدل أن أوجين وأرمو أوجي هسه هات مدوا خبارة أنا أفكر صانة وأنا ذو قبعة ضد بدل أن ديان كوار كنا كمان بونتلان حالة أرق بمرس ورن لكن معهن منو لواء إنه فكروا أم لو بقوا إني بروبوليسو بودن أنت وكوين تاي ظروف كارك بسومرتي ما أنت وقوة بدن تاي وقوة ماركتي حصلونا ديرا وحصلوا لدرا أبورتي كلية وأبا أنت مدحوينا الدني وسؤالها تاين كتوابة بروفيسور مكوم مقدان ما دام خبير تاي كل بشرار بدن ترانشنال دون كقاطي بدهبة إن خرمر كان كلها ديجانكا لدوني دور شقف يعرض إن هو قارو هنا بلون يعني هي بلون أحسن ها وبلون أحسن بحول وكم أحسن بلون يهار إنه صوب بلعبي ديمقراطية شكا مر الحياة كيو سجل دور فيه سواء كيو أو حياة كيانا عدي تنبوك ديان فرع بدل إن إلا سيكم عيو إلا سي سمي ووح ميش كترة حاسة هو إن أي كلح موقن وإن أي كلح موقن ودلين كي بغضت شرطة عيتاي إن أي مرمرسية كلي يتوهم كلي أي وصن أي سكول أجرين معناها تون كواحد كوا تاكستيشن إكستيشن نقدر صدق فرها صرت كلمة هاي مركا إنه بيشن بال دور بلا هوا هري هم سنة كا أنت يرى وهاي إنه أريمها صر نقوقا من كلام ماي قرد الشيح قرد الشيح والله سوين كلام وح قرد الشيحها وببسيسة قرد الشيح وهو يوم يعرف رب المثل هذا الله سلسة قاضي دستور كان لفره بالسويدي ما لقيت هو سيابت الدستور الأفريقي صار الدستور الأفريقي وح كلام هني حزبي يدي بأم وغدي صد الحزبي اسكو جاه اسكو قويسة وبنت لنا بركاسة لوبا هذي حاودي ذي بركا بصورة إني تذكر السوشيال رحان حزبي هذا السوشيال رحان بحال تقولش كده وحاكل لي في صد سكويت والحزبي هاي حزبي هذا لفت قوي وعكرة تشوي وأنتو من إن فرقلين عين علي وحزب البابو النقض المعركة صدح قيبود يوحر أمال بقى قيبود نظام كحزب هذا يقاب كود حتى حزب سمايستي متشرو شرعي دي أحيد إن مدك بعدكم أي قلان شروينة وقالوا هذا حيدب بدور حزب كعب على هين وصدر حزبي يقوي تمك حزبي يهل حزبي وحتى الشرعية دي حزبي إني ماذا لما يسترمي كم تشروا وحلو ضدك وكم إسبانيين وهي هذا الأم غدين إن لك على كيك بركة هدي لي الدستور كم حلو فري هل قضوا وكلام ما يقن قضوا وكلام أي دستور كم أفرلا تكاسل الإسويديني ولا يعني لفرو نادي لفرو كانوا سيفريا كانوا سيفريا ما كجر مركع يدو لح بلادي يعير ذاكارتي إن أنت سؤال ما أذكر فرفلو وأنت قديري إني قديري إني خبرة هاي أنت تن حلك ودي شركة بطلان يجرو يكودي هو يقول إيش تنين الحل وراء أنت أكل حسن زين أنت لعرضي لعرضي يا بنك الويد ويسعى تولي ما لا عين لعذل وفرحي ما لا عين لعذل أنو فديني عسى هاته لعذل سيادنا وحسي أبورتي
ماشي عرفت الدشين لحد وهاي سي أبورتي إن دولود مركي وهاي صو صارتو ورقد لو صو هرايو أفر مسؤول وضك توجي تحسنا بس يعاون إن عينه روانتيو يو نبت كسر نقشادي شعيا ذهان حريها قول دولود بيلان هرنتا مكو صحتنا مركي لا يبغى نكسي هسنتا دولود خبران أك مركة أتلا هذا مكو صحتنا ما يعورني لا وصوت دولود بونت لأن هذا كور لعدد تكون بخل علي بوصاصو لما صدوا كبدان تاي خسروا كبدان هاي ليبكا لوغا دعي ورن محكمة مصر دعدا دعنا أيضنا دعدا ولغو دنتي أن يرينين لكن كير تي بوصاصو دولود سمركي وقام واحد كسو صارت دكر بالكي ورن حبسي وامكو هيرلاليو مهل ولا حسارات برلمانك ولا مقعابي حسارات برلمان مهل أرين تاني واحد أبان أنا وعرقنا إن أبان أرين أبان إن أن مير كسؤلنا ورن كدولود عصو صارتي إن وحفوجي سمعنا وحمد وينيسو مرف مرا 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 في لا يقول له قط على قري إن النقطة دبدمسه طب هو بروح على قري وقت في محا حل أمريكا محا كنت أنا لعبر في صراحان ما دام ذكر ربط لنا ويا غانو ذا نوادير ذا فكرة سكعة فكرة هرك هذا حلكم بفوق ما ربنا وهدي عن هدي عن هدي عن لفوقيني حبينا ويد قرادو وحصوص على البيان هذا قرحون وعمي قاتل لكن كدجان كان يبونتلان وحلوقي قالنا ما مرجع قدام بيا أو لقاته أو محكمة كسر كسر ليس دولته بك واسمها اسمها إس إس سي هل كان سوء استعجل مسؤولية بين السهرين وعقبان لقاته قرأت قرأت إسماعيل إن يعرس قرأت صوفة إن وحكومة قرأت سمع إن أي أنت اللي تايو اللي أنا وصله كورا كاس وأمر قادس أمر أي بحيان وأن وحمرناه يوحضره وأن لقاته وأن كبرني سياسينتا بونتلان إن أي وهو قاعد سمان أمر قاس وطيب رسول إن واحد كم بتاعي خبروين خبر دي بفسر دي دولة دحى واحد بدن كسر بسيج كرهام وزارة دكاشان دي كوكلة مكان تعبتو سيدك كل مقطع هذا هو مركا دولة فدرال كا دولة بحوتو حاسة دليل سام حاسة هرمرة دولة فدرال كا هدو ترتابتو هل سنة هدو بحسن تي أولا وحقو أمانية طلابة دي كوا كو قادين لدقالك الشباب طلابة مناسبة هيد وقت في عنا هرمر في علاقة سمي يهدي ديلة صوتها ودك اللي ما كان لك حرية ويكون أمانيين وحي كله يكون أمانيين إن أي المالنا يكعدون كان يرجل انت الشعب يكون أمانيين قضوا كاسم البصارية وحن كل دليل يا إن أي ولكو قولي سن سكين الدي مامور قبل الذي يوضع شقين أي مارك تي أي أحيد أو أرمى أصولون دبو ديجي برنامج دي هرمو الخير السعودي شركي بلدو بلا وكم مغنين وكم مغنين وحان تعلان لها إنه كم مغنان وحان كالوكو باقي إنه شدا ما كم مغنان بونتلان وهو الفدرالك ورب وحكى الصوت تباشارة إن ميسك الغول أميو وهذا هذا الغول أميو إمرنا وصد إنفراقي كلام غلاشو ونقن كأنك سوين نبونت لان وانا دولة الفدرال كون إني الباب هذا فرطه وهي آد وصول ويسو وانا إذا آد وصيني برد صرحان انت أتكسو من عاسم بدن كنت لان يقروه محاقر فيكم وغدا مركا لغير هي بشغة غدي تعالدي هالكين مالين سيدة دكالك ورهور مركيلي أمنيها ما شاء الله هرمر مركي يقود بيسي لور بلوت كور بي احيد قروا وي بونتلان وحياب لمرك الله لمركات كما كانت هاي مدو
وأد كسر نقطيد إن هاج واحد يكون فرحان هرمر مشاريع عصب هبين بدو حصوا مري ودوين عصب أو بقالة جروي أو دولت كذا صلاة يعني ورنتي ووحي لا يقول ما هذي صراحة الماما لكن بالحين سعيد عبد الله يدريه سميه هرمر لنا حد اسمه ياشا ودوين ك يو هالبرياشة وده مرة أركت ذا ما خبت هذا ها ومغطى هرمر كاسوالي يعي ما دعلين تسوالي يعي دكم بنت رقم واحد معلوم بمدحوي لك استوي معناه وحكت سيدوك سرية كيوري أو هرمر مركا وحويا و ولا شكر على واجب وواجب كسوان فلي وحكة خبير سياسيات وواحد أنا كسر الشقي دول اللي ماذا يحب كدول دشيتا هي دات شيتا بحق ذكر الله ذكر البودلان ما دام هي تظهر مرسل ما ركت هذا بالكلاهان ما تقول الله ذكر البودلان وحن كلها تلها هي دولة دبا وحن كلها تلها قلت إن ولو أي تدي هل دولة شو حماسة ده ضيو دغدغاق يدو خسب يهي لكن كو إنا نوصل لقل حالات كسوشت إلا قرى الإسكوية ديكسن قرى قوة إنو لقضاء شيء كممنوعة أولا لها سياسة وعن قلو قرى تلا مدحوينو إنو بناك أصاب خوضتك وتشواب وكونسين كتيرة وعن قلو قرى تلا لقضتك ربنتنا إن أي مسؤولية دقران هير فدرال كسا كسابسا وقو أه ka qayb gal laanta horumarka dalka ama turxaan bixinta arimaha dawladnimada Soomaaliya inay marna banaanka ka taagnaan ay mar walba ahaadaan kuwa ka qayb gala qaybna ka ah hormoodna ka ah taladooda ku dirsado maadaama taay rasmi hore u shartay ka shaniga dawladda federaalka ee Soomaaliya la saxanada galba ka socda jeedo qayn dimasho baraka burbur ee ka siyaasad ahaan waxaan arintaa wada Soomaaliya مصبحين وأن لسجد بتجدون ما في ليه إن إيميلك كتيرتو. قدر بكلام هذا حدود بين صو أفتريا وحدود إنجليز كان كت عجله. حدودها قارض ونارك تي. قولنا ده بعد الحدود لين تومازيلي أو أي قبائل هو كارك تي. ما أنت مو عذان ولا قيب قبائل كسيه هو كله دجال عذان. oo sababtu maxay tahay galba yirbargi halkan ba xuduud idin kala wax ma daqa ka tagay weeyo ee Jubaland sidka hadda aan u dhaqano ee dhulka Soomaaliya iyo jamhuuriyadda Soomaaliya waxay ku soo biirtay 1904kii kan iyo ka tirsan ee wabiga Juba ayaa inta xagga ka ah waa loo oran tiray Ultra Juba 1904kii ba dawladda Ingiriiska dawladda Talyaaniga ku soo wareejisay ما أنت هديت دكان كاسي عير هذا كي يدي ما أقول له قلنا معقول بطل؟ صرت قلنا بركة إنه مجلس خد يقولوا حضورك يقال بهالك يجري قال بهالك يجري سير الصومالي وأول داي كرتوا ويدورون ما أول لسان كرتوا ويسوفا بكرتوا يأنت يسوفا بكرتام ويا موضوع على أهل يعني ما هن قال بهالك إيش هاي قال بهالك يجري. بصراحة شيء أنا عندي على فكرة دوني. مسؤولية داس إيش كل مغطاية سقادة يحصوها يبركة يبركة كده شيء ولا لا سامات. وأهوال وحقادة يا مسؤولية سمالن يهوجان كسياسة دا يهوجان إذا كوهوال دينا ما أنتن نقول تون صلا نقول لو أتن صلا نقول أين عن نقطة معلم إن إيمان يسب ولا سكول لقول حسابته لقونا لقونا حسابيو ده كي مسؤولية مدافع تقطع ردي إن إيمان سوى وال وان هوجان كسياسة دا يهوجان كإذا ما ده سمع كسياسة دا يقعد معه وكسر سوى بيحي معنا بحلم بيحي واتهي قبل قبلي محاكو باقلة هيد أمور الصومالية كارهان بوتلان يدقان الـ ACC كارهان بوتلان الـ ACC حان قوب باقي أولا إن أي قرمت
كإنسانية يطلمو أي رئيسي سي دلبا كدلبانيا صومالي ويدل هي بونتلاند ما دام أي وسيلو ما من ماذا بونتلاند ماي وحن كولا قرمت كأي رئيس إس سي دلبانيا وهي كدلبانيا على الصومالي هي الصومالي ده وهي كدلبانيا باقة يعوليس كسارة إنها قرمت كسارة لقد قابل لو قرمته ACCنا سيدا أي أتشطو أو أي تلديد النقطة اللي قد تاغيرو أما أي بونت لن قد تاغيرتو أما فدرال قد تاغيرو قد لن روي تاغيري سلكين ما يقعان كسياسة ديد المسيري إيقادان أيان في ACC وإيقاتان وعقب أي بونت لن قد تاغيرتو فدرال قد تاغيرو قعان كمسيري ACC قعان تود كتيرو سيدا أي كسو صارين باقو ديها اللحظة فبروري ayraadan annaga aya taladeedii loo dib u soo noqonay go'aanka madaxweynaha jeneraal qolo waaqay oo yiri sida ay u dalbadaan baan anagu ku taageerayna sidoo kale war cad dawladda federaalka ah inay ka saaso kale inkastoo aan ilmaameen in bayaankii golaha wasiirada wasiir fiqi uu taabtay iyo go'aankii safiirkeena New York oo Abu Kurbaale intu ay tilmaamayeen haddana si qeexan dawladda federaalka inay u taabato RSCC go'aanka ay qaataan iyo talada oo masiirka ay u qaataan in loogu taageero dawladda federaalka iyo Puntland ama ku karaa tuuhiin dadkan maayan filaya maayan rajeynaya waxa uu hanta ku soo gabagabeynaa barnaamij kelifeetin iyo fagaaraha oo maanta martiin noogu ahaa professor Shankar Geere oo aan ku qaadin barada dhulka aad u maasaday professor aad iyo aad u soo noqday.